کسی حادثے کی خبر ہوئی تو فضا کی سانس اکھڑ گئی، کوئی اتفاق سے بچ گیا تو خیال تیری طرف گیا۔ لیاقت علی عاصم صاحب کے ان اشعار کے ساتھ میں دعوت دیتا ہوں جناب حنان ہانی صاحب کو کہ وہ آئیں اور اپنا کلام سنیں۔ ٹھیک ہے، اچھا سجاد بھائی، ہمارے رزق پہ چھائی گھٹا سے بات کرو، ہمارے رزق پہ چھائی گھٹا سے بات کرو، ہمارے کھیت کی خاطر خدا سے بات کرو، ہمارے رزق پہ چھائی گھٹا سے بات کرو، ہمارے کھیت کی خاطر خدا سے بات کرو، چراغ کتنے ضروری ہیں یہ بتاؤ اسے، چراغ کتنے ضروری ہیں یہ بتاؤ اسے، ہوا سے جھگڑو نہیں تم، ہوا سے بات کرو۔ چراغ کتنے ضروری ہیں یہ بتاؤ اسے، ہوا سے جھگڑو نہیں تم، ہوا سے بات کرو، اور وہ آبشار سا لہجہ کبھی بھی چپ نہ کرے، وہ آبشار سا لہجہ کبھی بھی چپ نہ کرے، تمام سن کے کہو ابتدا سے بات کرو۔ وہ آبشار سا لہجہ کبھی بھی چپ نہ کرے، تمام سن کے کہو ابتدا سے بات۔ تیری تعریف میں کچھ خام نہیں کہنا ہے، تیری تعریف میں کچھ خام نہیں کہنا ہے، شعر کہنا ہے مگر عام نہیں کہنا ہے، اے خدا رسمی تعلق نہیں رکھنا تجھ سے، پیار کرنا ہے تجھے کام نہیں کہنا ہے، اے خدا رسمی تعلق نہیں رکھنا تجھ سے، پیار کرنا ہے تجھے کام نہیں کہنا ہے، رضا میں راضی رہیں گے اگرچہ غم ہی ہو، رضا میں راضی رہیں گے اگرچہ غم ہی ہو، سو اپنا شکر تو بنتا ہے اتنے سارے پر، کھلا وہ بندے کبار روشنی کے جھرمٹ میں، کھلا وہ بندے کبار روشنی کے جھرمٹ میں، یہ میرا پہلا قدم تھا کسی ستارے پر، کھلا وہ بندے کبار روشنی کے جھرمٹ میں، یہ میرا پہلا قدم تھا، روشنی بٹ کے کس لیے آئے، گرد کو کیوں نہ کم کیا جائے، باغ دل اس قدر کشادہ ہے، دشت کو اس میں ضم کیا جائے، باغ دل اس قدر کشادہ ہے، دشت کو اس میں ضم کیا جائے، اور بھٹکنے والے کی پھر کون رہنمائی کرے، گزرنے والے کو رستہ نہیں دیا ہم نے، بھٹکنے والے کی پھر کون رہنمائی کرے، گزرنے والے کو رستہ نہیں دیا ہم نے، تمہارے جانے کے نقصان بے شمار سہی، تمہارے ہونے سے کیا فائدہ لیا ہم نے، تمہارے جانے کے نقصان بے شمار سہی، تمہارے ہونے سے کیا فائدہ لیا ہم نے، تمہارے جانے کے نقصان بے شمار سہی، تمہارے ہونے سے کیا فائدہ لیا ہم نے۔ غزل کو شعر ہیں کہ دھوپ میں بھی مجھے سائے کا گماں ہوتا تھا، دھوپ میں بھی مجھے سائے کا گماں ہوتا تھا، یعنی جس پل تو میرے پاس یہاں ہوتا تھا، اگلے وقتوں میں سنا ہے یہ بڑی نعمت تھی، رستہ دھندلا بھی اگر جاتا نشاں ہوتا تھا، بھاگ پڑتا میں کسی شے کو مجسم پا کر، بھاگ پڑتا میں کسی شے کو مجسم پا کر، اور جب پاس پہنچتا تو دھواں ہوتا تھا۔
भाग पड़ता मैं किसी शय को मुजस्सम पाकर, और जब पास पहुंचता तो धुआं होता था। अब तो हम खेत भी बर्बाद किए जाते हैं, अब तो हम खेत भी बर्बाद किए जाते हैं। तब कहीं दूर कोई एक मकान होता था। अब तो हम खेत भी बर्बाद किए जाते हैं, तब कहीं दूर कोई एक मकान होता था। पहली दूजी में मुझे देख के हंस पड़ती थी, पहली दूजी में मुझे देख के हंस पड़ती थी। यूं तो बचपन था मगर इश्क जवां होता था। पहली दूजी में मुझे देख के हंस पड़ती थी। यूं तो बचपन था मगर इश्क जवां होता था। जब मुझे छोड़ गई हानि ये सारी दुनिया, जब मुझे छोड़ गई हानि ये सारी दुनिया, ऐ मेरे दोस्त तू उस वक्त कहाँ होता था। आखिर में एक नज़्म है, उन्वान इसका ट्रेयर खजाना। किसे तू मिलेगी, किसे तू मिलेगी, जिसे तू मिलेगी उसे क्या खबर उसको क्या मिल गया है। किसे तू मिलेगी, जिसे तू मिलेगी उसे क्या खबर उसको क्या मिल गया है। बहुत भी अगर कुछ समझ उसके आया खजाना कहेगा खजाना मिला है। बहुत भी अगर कुछ समझ उसके आया खजाना कहेगा खजाना मिला है। खजाने की कीमत, खजाने की हुर्मत, मोहब्बत, अकीदत, मुरव्वत के मानी अगर कोई समझे तो उसको खजाना समझ आ भी जाए। खजाने की कीमत, खजाने की हुर्मत, मोहब्बत, अकीदत, मुरव्वत के मानी अगर कोई समझे तो उसको खजाना समझ आ भी जाए। मगर इनकी आंखों से लगता नहीं है कि इनको खजाने का कुछ भी पता है। मगर इनकी आंखों से लगता नहीं है कि इनको खजाने का कुछ भी पता है। खजाना तो वो तुझको समझे कि जिस पर तेरा नूर उतरा, तेरा रंग फैला। खजाना तो वो तुझको समझे कि जिस पर तेरा नूर उतरा, तेरा रंग फैला। खजाना तो वो तुझको समझे कि जिसने तेरी चुप सुनी है, तेरा राज जाना, तेरे ख्वाब देखे, तेरा हिज्र झेला, तेरा वस्ल चाहा। खजाना तो वो तुझको समझे कि जिसने तेरी चुप सुनी है, तेरा राज जाना, तेरे ख्वाब देखे, तेरा हिज्र झेला, तेरा वस्ल चाहा। खजाने का मतलब उसी को पता है कि जिसके लिए कितनी सदियों से तू लापता है। मगर फिर भी वो तुझको यूं ढूंढता है कि जैसे तू बिल्कुल यहीं पर कहीं है मगर तू नहीं है।